خبر آهي توهان سان شيئر ڪيون پيا رتوديرو مان ته رتوديرو ۾ سنڌ جي اڳوڻي وڏي وزير ۽ گورنر مرحوم سردار ممتاز علي خان ڀٽو جي وڏي فرزند کي ڀٽا برادريء سردار چونڊي ڇڏيو آهي. عبدالحفيظ جلباڻي جي رپورٽ مطابق سنڌ جي اڳوڻي گورنر ۽ وڏي وزير مرحوم سردار نواب ممتاز علي خان ڀٽو جي وڏي فرزند امير بخش خان ڀٽو کي ڀٽا برادريء طرفان نئون سردار چونڊي کيس سرداريء جي پڳ ٻڌائي وئي آهي. مک تقريب رتوديرو ڀرسان آباد ڀٽو ۾ رکي وئي جتي مختلف برادرين جي سردارن سردار آغا علي نواز خان جلباڻي، جونيئر ذوالفقار علي ڀٽو، علامه مولانا راشد محمود سومرو، سردار محمد صلاح گولو، سردار معظم علي خان عباسي، سردار تيغو خان تيغاڻي، سيد زين شاهه اظهر خان ڪماريو، سردار عامر خان ڀٽو، اڳوڻو سينيئر صفدر عباسي، سردار علي نواز خان گهانگرو، رضوان احمد ڪيهر، سيد راشد شاهه، سردار سڪندر ڪاڪيپوٽو، سردار سجاد پهوڙ، سردار شوڪت خان جروار، پير عبدالخالق ڀرچونڊي، سردار لياقت علي جتوئي، غيبي خان مغيري، سردار طارق خان لهر ۽ ڀٽا برادري جي هزارين ماڻهن شرڪت ڪئي آهي.